بے شمار، بے شمار۔ بسم اللہ۔ بے شک۔ یا علی۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ کریم خالق، مومنین دا ٹرایا قبول فرما، بانیان دی محنت نوں قبول فرما، بزرگاں دے درجات بلند فرما۔ میرے بعد پڑھن والے، میرے توں پہلے پڑھن والیاں دا ذکر کیتا قبول فرما۔ کریم خالق، جو مومن نیک حاجات رکھدن قبول فرما۔ آخری دعا ہے حجت قائم، وارث امام زمان علیہ السلام دے ظہور اچ تعجیل فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، بتول دے دشمن تے لعنت، بتول دے بابے دے دشمن تے لعنت، اور محمد و آل محمد بلند تر صلوات۔ کافی دیر تہاݙے سامݨے اساں ممبر تے ٻیٹھے رہے ہیں۔ تساں کافی دیر توں ذکر پاک سݨدے ٻیٹھے ہو۔ تہاݙا مہمان ہاں، پہلے دفعہ اس پاک بارگاہ اچ حاضر ہویاں۔ میں خوش نصیب ہاں کہ تہاݙے چہریاں دی زیارت میکوں نصیب تھئی۔ ہک ایسی صلوات پڑھو، وارث تہاݙے میرے تے راضی ہو پوون۔ اجازت ہے سئیں ذکر پاک شروع کراں؟ میرے بعد بھائی ساجد شیرازی اور ذاکر بھی ممبر پاک تے موجود ہن، سمجھو میں آپ ہی پڑھنا ہے۔ تہاݙی توجہ اگر میرے پاسے تھی ڳئی تاں میں ٻہوں تھوڑا پڑھساں۔ زیادہ مجمع نال نہیں ہوندی، ڈھیر پیسہ نال نہیں ہوندی، ڈھیر وقت نال نہیں ہوندی۔ جیویں اللہ دی نماز نیت نال ہوندی ہے، حسین دا ذکر بھی نیت نال ہے۔ قصیدے ساجد بھرا ڈھیر سارے سݨیسی۔ میں ہک سطر مصائب دی پڑھݨی ہے، تہاݙے کول دعا گھنݨی ہے۔ زیادہ توں زیادہ میں 14 توں 15 منٹ پڑھݨے۔ ہک سطر پڑھداں وسدے ویلے دی، توں تیار ہوسیں، میں ہک ویݨ کریساں۔ بھائی فیاض، لالا جی، کوفے دا ہک وسدا، ہک امام سجاد دا نوکر ہے، اوندا نام ہے عامر۔ ایہ کسے کول غلام ہئی تے میرے مولا نے اینوں آزاد کرایا۔ ڈھیر عرصہ میرے امام دے کول ریہے، میرے امام آزاد کرایا تے کوفے توں ٻاہر اس عامر کوں رستہ لاوݨ واسطے آئے، کیونکہ اے لجپال اتنے ہن، اے کریم اتنے ہن، اگر انہاں نال بندہ مخلص ہووے تاں کوئی مشکل پیش نہیں آندی۔ ٹھیک ہے سر؟ لالا جی، میرا امام مدینے توں ٻاہر گھن آئے، آ کے گھوڑے تے سوار کرایس تے امام نے اپݨی جیب چوں کجھ پیسے کڈھ کے ݙتن۔ عامر، اے پیسے ہن۔ مولا اڳے تہاݙی مہربانی، میں کہیں دا نوکر ہم، تساں آزاد کرایا ہے۔ تے مولا، انہاں پیساں نوں میں کیا کرنا ہے؟ میرے امام فرمائے، وقت بدلدے رہندن، کݙاں متاں غربت آوی تے توں کہیں کمینے دا محتاج پیا تھیویں۔ میں سجاد دی غیرت برداشت جوانی ماݨے نہیں کریندی۔ انہاں نال کاروبار کریں۔ مولا کیڑھی شے دا؟ مولا فرمایا خوشبو دا کاروبار کریں۔ تیکوں بڑا بخت ہوسی، تیݙے بڑے نوکر ہوسن۔ تے عامر، ڳل ہکا یاد رکھیں، جیڑھے ہوندن نا نسل شریف، او کݙاں شریفاں دے تماشے نہیں ݙیہدے۔ میں صدقے تھیواں۔ ہتھ جوڑ کے آہدے، نا مولا، میں تہاݙا نوکر ہاں، ہو نہیں سڳدا جو میں کہیں قیدیاں دا تماشا۔ مولا کیا کراں؟ خوشبو دا کاروبار۔ وطن تے ٹرݨ لڳے، چند قدم ونڄ کے وت امام دے کول ولے۔ کیوں ولے ہیں؟ پہلے جتنا عرصہ امام کول رہیا ہے، امام دے قدماں دو ݙیہدا ہئی۔ ہݨ امام دے چہرے دے پاسے ݙٹھس تے ہتھ جوڑ کے آہدے، میکوں اے ݙسا، کݙاں توں میکوں ملݨ وی آسیں؟ امام فرمیندے، ملݨ تاں آساں، پر تیݙی میݙی ملاقات کوفے نہیں ہووݨی۔ سویر دا رووݨ لڳے۔ اللہ درجات بلند فرماوے میرے ݙاݙا استاد حاجی عاشق قیامت مرحوم دے۔ او پڑھدے ہن، عزادار حسین نوں رووݨ دا پتہ قبر اچ لڳسی ہا۔ اپݨے دفن کر کے ولسن، نکیرین آسن، سوال کریسن، یا کونے چوں ٻڈھی ہوئی کوک آسی، ہولے پچھو میریاں بھیݨاں دے برقعے نوں روندا رہیا۔ تیݙیاں دھیاں دے پردے ہوون جوانی ماݨے۔ ہولے پچھو۔ عزادار آکھسی، کون ہے؟ اولاد چھوڑ ڳئی، ماں پیو بھیݨاں بھرا چھوڑ ڳئے۔ توں کون ہے میری مدد کرݨ والا؟ آواز آسی، مینوں سنڄاݨ، میں عبرت دا کٹھا حسین ہاں۔ وطن تے ٻہہ کے نہ موسم دی پرواہ، نہ وقت دی پرواہ۔ توں مٹی تے ٻہہ کے روندا ہویں، میں حسین تیری اتھے سفارش کرݨ آیا ہاں، جتھے تیرا اپݨا رہ کوئی نہیں ڳیا۔ ملݨ تاں آساں، پر تیری میری ملاقات کوفے نہیں ہووݨی، شام ہووݨی۔ وطن تے آئے، ڈھیر سارے نوکر، ڈھیر سارا کاروبار۔ ماتمی عزادارو، پریشان تھئے۔ نوکراں ݙیکھ کے آہدا، یار میرا دل پریشان ہے۔ تے میرے امام آکھا ہئی جو تیݙی میری ملاقات ہوسی شام۔ اس وقت اچ شام اچ عالمی منڈی لڳدی خوشبو دی۔ اتھوں کجھ چا ویندے ہیں، اتھے ویچ آسوں، اتھوں کجھ گھن آسوں تے متاں امام دی زیارت تھی پووے۔ پہلا لفظ مصائب دا پیا آہداں، اٹھاں تے سامان لݙ کے عامر شام دو ٹر پئے، انوں زینب بھرا مرا کے شام دو ٹر پئی۔ واہ، میں نوکر، نوکر، میرے حصے دی خیرات مینوں مل ڳئی ہے۔ اٹھاں تے سامان لݙ کے عامر شام دو ٹر پئے، زینب بھرا مرا کے شام دو ٹر پئی ہے۔ لفظ میں آکھݨے، میں ݙیکھݨے کتنی توجہ سݨدا ٻیٹھا ہے۔ ماتمی عزادارو، جیندا ہک بھرا مر ونڄے تے بھیݨ بھرا دی لاش توں نہیں اٹھدی۔ ماتمی عزادارو، جݙاں جنازہ چویجݨ لڳے، دوست رشتہ دار جنازہ چیندن، دروازے توں ٻاہر گھن ویندن، رشتہ دار دروازے بند کریندن۔ کربلا اچ مسلماناں قانون بدلا چھوڑے ہن، بھراواں دے لاشے دھپ تے پئے رہن، بھیݨیں شام لڳیاں ڳئن۔ بھیݨاں شام لڳیاں ڳئن۔ شام دے ٻاہر ہے، بس ویݨ سݨینداں۔ راضی رہسو، ایہو کجھ پڑھݨا ہے۔ شام دے ٻاہر بزرگو خیمہ لوائے۔ ساجد بھرا، خیمہ لواوݨ توں بعد نوکراں کوں آکھس، ونڄو بازار اچ کجھ خوشبو ویچ آؤ، جوانی ماݨے کجھ گھن آؤ۔ آکھس، پتہ کر آوائے، منڈی ہفتے کوں لڳسی، 10 ݙینہاں کوں لڳسی، پنج ݙیہاڑاں کوں لڳسی۔ جݙاں آوݨے کجھ کھاوݨ کوں گھن آوݨے۔ آپ خیمے اچ، عامر دے نوکر ہن بازار اچ۔ تیں ہے نہ کیتی، مینوں ارمان لڳسی، ݙیہدن تاں لوگ شراب پئے پیندن۔ ایندا دل ݙکھے ہوں ہے کیتی۔ لوگ شراب، بھڑکیلے لباس، ہک بندے دا مونڈھا ہلایا نے، سلام کیتے نے، بھئی سلام، ساݙا بھی سلام۔ کتھوں دے ہو؟ کوفے دے۔ مسلمان؟ الحمدللہ مسلمان۔ بھئی ڳل پچھݨی ہے، اے تہاݙے شہر اچ اڄ کوئی میلہ تاں نہیں؟ انہاں آکھیا، ساݙے شہر اچ تاں کوئی میلہ نہیں۔ اچھا، اساں پردیسی ہیں، ساکوں پتہ نہیں۔ میلہ نہیں تاں کہیں وݙے بندے دی شادی ہوسی۔ او ݙیکھ کے آہدن، بھائی نہ شادی ہے، نہ میلہ ہے۔ آہدن نہ شادی ہے، نہ میلہ ہے۔ تساں وی مسلمان، اساں وی مسلمان۔ انہاں ݙیہاڑاں چ عیداں تاں نہیں ہوندیاں۔ جیڑھا شیعہ ٻیٹھا ہے، اوندی ہائے دا ضامن ہاں، ظالم دا ظالم سپاہی ٻول کے آہدے، ہک باغی مارے ہے۔ باغی مارے۔ کتھاں؟ کربلا۔ نینوا دے جنگل اچ۔ آہدن باغی مارے کربلا۔ تے تساں خوشیاں اتھاں پئے کریندے ہو۔ ݙیکھ کے آہدن باغی کربلا مارے، اوندی بھیݨ قید ہے۔ تے ساݙے امیر نے آکھے جو جیڑھا ڈھیر پتھر مریسی، ساݙا امیر اوکوں ڈھیر انعام ݙیسی۔ ݙیکھ کے آہدن کلمہ نبی دا پڑھدے ہو۔ تے نبی دی شریعت تے ایویں نہیں آہدی جو کوئی مستور دے ہتھ وچ رسیاں۔ ایہے ڳلاں پئے سݨدے ہن۔ بس آخری لفظ تے وین، اس باغی دیاں خاص ڳلاں۔ آہدن ݙو ڳلاں اس باغی دیاں بڑیاں خاص ہن۔ ماتمی عزادارو، آہدن پہلی ڳل، آپ دھڑ ݙیہدے پئے ہو، اتھے پچھوں قیدی ہن، روندے ہوئے پچھاں ولن۔ عامر دے کول آئن، عامر خیمہ چ سامݨے آ کے دوزانو ہو کے مٹی تے ٻہہ ڳئن۔ عامر پچھے، پتہ کر آئے ہو منڈی ہفتے کوں لڳسی؟ جوانی ماݨے نہیں ٻولے۔ پتہ کر آئے ہو 10 ݙینہاں کوں لڳسی؟ نہیں ٻولے۔ عامر جھڑک ݙتی ہے، میرے نال ٻولیندے کیوں نو؟ جݙاں اتاں ݙٹھا تاں اکھیں نین، ساوݨ دے بدل آئے۔ عامر آہدے، میں تاں تہاکوں جھڑک ݙے ٻیٹھاں تے تہاکوں تاں کہیں مارے ہے۔ میکوں ݙسو تاں سہی، جئیں تہاکوں مارے ہے، میں اوندے کول بدلہ گھنساں، میں اوکوں گلہ ݙیساں۔ جیڑھا بندہ سویر دا مجلس چ ٻیٹھا ہے تے اوندی اکھ وضو نہیں کیتا، ویݨ پیا کریندا، او دعا جھولی چ رکھ کے ٻاہویں، جیڑھی تیری مصلے تے قبول نہیں ہوندی۔ میکوں ݙسو، میں گلہ ݙیساں، میں بدلہ گھنساں۔ پہلا لفظ ویݨ دا، اتنی ہائے کریں، تیرا نال اللہ مومن تیری ہائے دا گواہ بݨا ݙے۔ سارے ٻول پئے، آہدن کینوں گلے ݙیوݨے نی، جینوں گلے ݙیوݨے آنی، بازار اچ رت ودا روندے۔ آہدن عامر کون رت ودا روندے؟ آہدن نکا دا ہے، میرا پیر ہے، جیندا ناں حسین ہے، ٻئے دا ناں سجاد ہے۔ سوہݨا قرآن پڑھدا ہے، آہدے ایں ڳل شک کوئی نہیں، میرے پیراں توں سوہݨا قرآن کوئی پڑھ نہیں سڳدا۔ آہدن عامر پڑھدے ہوسن، تیݙے پیر ٹھنڈا پاݨی پی کے، نرم بستر تے ٻہہ کے، عامر جیندا اساں سݨایا ہے، او قرآن پڑھدا ہے، نیزے دی نوک تے کوئی بھیݨ ہے جیڑھی بغیر چادر دے بازار چ